ها سگهڙي ڳجهارت آهي سر عمر ماروي. واه سائين واه سر عمر ماروي. سر عمر ماروي. سهڻا سائين بسم الله ڪري پڙهو پوء الله مالڪ آ پڙهو سائين. ها ڳجهارت آهي بهه جا نه ڏي اداڙي عمر مان مال جو ڪندس اباڻو هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه بهه جا نه ڏي اداڙي عمر مان مال جو ڪندس اباڻو. مان مال جو ڪندس اباڻو. باهه جا نه ڏي، باهه جا، باهه جا مچ نه ٿي چوي. بچي. باهه جا سائين دونهان نه ٿي چوي. اڃا بچي. باهه جا ٽانڊا نه ٿي چوي. بچي. باهه جا چر نه ٿي چوي. اڃا بچي. باهه جا طوفان نه ٿي چوي. بچي. باهه جا سائين چڻگ نه ٿي چوي. اڃا بچي. باهه جا سائين ڇا ٿي چئي، باهه جا ڪاٺ نه ٿي چوي. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ، باهه جا نه ڏي اداڙي عمر. مان مال جو ڪندس اباڻو. مان مال جو ڪندس اباڻو. مان مال جو ڪندس اباڻو. مال جو، مال جو پڇ نه ٿي چوي. بچي. مال جو ڍؤ نه ٿي چوي. اڃا بچي. مال جو ڪارو ڳاڙهو نه ٿي چوي. بچي. مال جو کير سائين مکڻ نه ٿي چوي. بچي. مال جو هلڻ اٿڻ سائين نه ٿي چوي. اڃا بچي. مال جو ٽهڻ نه ٿي چئي. بچي. مال جو روئڻ سائين ڪڏڪار مستي مال جو نه ٿي چوي. بچي. مال جو، مال جو کر پير نه ٿي چوي. اڃا بچي. مال جو، مال جو ڪوس نه ٿي چوي. بچي. مال جو سائين ڇا ٿي چوي. مال جو، مال جو ڦٽ ڪو ڦروڙي نه ٿي چوي. بچي. مال جو، مال جو سائين ڇا ٿي چوي. ڇيڻو مال جو نه ٿي چوي. بچي. مال جو لسي ڪو مکڻ نه ٿي چوي. بچي. مال جو حصو ڪو پتي ڪو سائين چرڻ ڪو سائين ڍؤ بک نه ٿي چوي. بچي. واه سائين واه مان مال جو ڪندس اباڻو مال جو مال جو حصو پتي نه ٿي چوي. اڃا بچي. مال جو مال جو سائين پهرو نه ٿي چوي. اڃا بچي. مال جو ڪو ٻيهر ٽيهر نه ٿي چوي. اڃا بچي. مال جو سائين ڇا ٿي چوي مال جو مال جو سائين روئڻ نه ٿي چوي. بچي. مال جو مال جو سائين ويهڻ نه ٿي چوي. اڃا بچي. مال جو شوق نه ٿي چوي. بچي. مال جو ڪارو ڳاڙهو بگو نه ٿي چوي. بچي. مال جو ڦر نه ٿي چوي. اڃا بچي. مال جو ڄر نه ٿي چوي. يم مال جو نه ٿي چوي. ڊهو مال جو نه ٿي چوي. واه سائين اڃا بچي. مال جو سائين ڪو پاڏو ڪو نه ٿي چوي. ڪو وڇ ڪو ٻڪري ڪو نر ڪو مادي نه ٿي چوي. بچي. مال جو سائين ڇا ٿي چوي. مال جو مال جو سائين اک نه ٿي چوي. وار نه ٿي چوي مال جو. بچي. مال جو مال جو بگو سائين ڪارو کٿو نه ٿي چوي مال اتي جو. لڳ هاڻ ڳجهار ته ڀڳي ٿي مال جو کٿو. مال جو کٿو. مال جو کٿو. واه سائين واه تاڙي. سهڻا سائين ڳجهارت کي سڌو ڪيو ته خبر پئي ڇا آهي مال جو باهه جو ڇا ٿي چوي. ها سائين باهه جو ٿئي شمع. واه باهه سائين جا واه. ٿئي شمع مال جو ٿئي کٿو. واه سائين چچي واه. هي ري شمع نه ڏي آئون کٿو ڪندس اباڻو. واه سائين واه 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 زبردست سائين واه واه تمام بهترين سوکڙي واه معنيٰ مال جو آهي کٿو. کٿو. باهه جو آهي شمع. شمع. چئي ٿي اهي ري شمع نه ڏي آئون کٿو ڪندس اباڻو. کٿو ڪندس اباڻو. واه سائين واه جڏهن عمر سائين مارويء لاء ڪپڙا کڻي آيو ته اتي ماروي جو ڳالهائڻ آهي اهو آ ماروي جو ڳالهائڻ چئي ٿي اهي ري شمع نه ڏي آئون کٿو ڪندس اباڻو. کٿو ڪندس اباڻو. تمام بهترين سکڙي پيارا دوستو هي توهان کي ويڊيو سٺي لڳي ته براء مهرباني هن اسان جي چينل حاڪم پاڪستان کي لازمي سسڪرائب ڪندا ۽ بيل آئيڪن کي به لازمي پريس ڪندا جيئن ته اسان جي اچڻ واري ويڊيو توهان تائين بر وقت پهچي سگهي پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. ساٿ سلامت.